لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده لا نبي بعده ولا رسول بعده ولا كتاب بعده ولا أمة بعد أمتي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال النبي صلى الله تعالى عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه وقال النبي صلى الله تعالى عليه وسلم القرآن حجة لك أو عليك صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم انتهائي محترم و مکرم دوستو بزرگو نوجوان بھائیو اللہ تبارک و تعالی دا بے حد شکر اور احسان جیزات اسا کو ایک خوبصورت محفل نصیب فرمائیے رب کریم اسا سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول تے منظور فرماویں جنہ دوستاں نے یہ محفل دا انعقاد کیتے کوشش کیتی ہے کاوش کیتی ہے اللہ سب دیا محنتاں قبول فرماویں اسٹیج دے اوتے علاقے دے علماء بزرگان دین موجود ہیں بالخصوص میرے استاد محترم میرے مشفق و مربی فضیلت الشیخ حضرت مولانا قاری منظور احمد مدنی صاحب حفظہ اللہ تعالی اللہ تبارک و تعالی انہاں بزرگاں دا سایہ سارے سر تے تا دیر سلامت رکھیں میرے واسطے ایک صاحبان دی طرح ہیں میکو اج بھی وہ لمحے یاد ہیں جدا میں نورانی قاعدہ پڑھدا ہم استاد جی میکو پڑھی لے ہیں الف با تا سا دا سبق میں اپنے استاد جی کو گدا اور میری خوش نصیبی ہے کہ اج یہ محفل دے وچ وہ موجود ہیں انہاں دی موجودگی میرے واسطے انتہائی بابرکت ہے اور باعث سعادت ہے میں وقت کافی سارا تھی نا پہ اور میں مناسب کوئی نہیں سمجھتا کہ کوئی لمبا عنوان باقاعدہ شروع کروں بزرگان دین معمر میرے بزرگ اسٹیج دے موجود ہیں بلکہ اگر آکھاں تاں اصحاب الیمین ما اصحاب الیمین سجے پاسے اللہ تبارک و تعالی نے سجے پاسے آلن دا تذکرہ قرآن اچ کیتے انہاں دا بھی کچھ خیال کرنے اور میرے دوست بھی نماز عشاء دے بعد کروں ہن تک محفل دے وچ بیٹھے میں کوئی احساس ہے اور میرے دل دے وچ اے گال ہے کہ زیادہ لمبا پروگرام جڑا ملال دا باعث ہوئے سویر دی نماز دی قضا تھی ون دا باعث ہوئے وہ نہ ہوئے مختصر ہوئے پر اثر ہوئے میں کوشش کرے سا اپنی حاضری مختصر پیش کراں لیکن دوستاں کو اکساں کے توجہ ول میں دورا ہے ریسن نہ انشاءاللہ توجہ اے میں کنو پہلے میرے بھائی نوجوان قرائے کرام والے سامنے پڑھتے رہ گئے بڑے ہمت والے ہن چپ دے بازار اچ بھی پڑھتے رہ گئے میرے وچ اتنی ہمت کہنی میں اپنے بزرگاں دے احترام دے باوجود آدھا پیا تو بولے سے تو میں بولے سا نہ تو چپ کر ویسا بولے سویا کوئی نہ اونچی آواز نال
ਸ਼ਬਨਮ ਪਿਛਲੇ ਹਿੱਸੇ ਦੇ ਵਿੱਚ ਪਾਉਂਦੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਅੱਜ ਲੱਗਦਾ ਕਿ ਇਸ਼ਾ ਦੇ ਬਾਅਦ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ੁਰੂ ਥੀ ਗਈ ਹੈ। ਥੋੜਾ ਜਿਹਾ ਮੇਰੇ ਦੋਸਤ ਜਿਵੇਂ ਜਾਗ ਕੇ ਬੋਲਣ, ਮੈਂ ਜੀਂਦੇ ਜਾਗਦੇ ਮਾਹੌਲ ਦੇ ਵਿੱਚ ਚੰਦ ਜੁਮਲੇ ਬੋਲਣ ਚਾਹਨਾ। ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਾ ਤਾਲਾ ਸਹੀ ਮਾਨੇ ਸੁਣਾਵਣ ਦੀ ਤੋਫੀਕ ਦੇਵੇ ਤੇ ਸਹੀ ਮਾਨੇ ਸੁਣਨ ਦੀ ਵੀ ਤੋਫੀਕ ਦੇਵੇ। ਥੋੜਾ ਜਿਹਾ ਉੱਚਾ, ਮੈਂ ਬਲਾ ਬਲਾ ਖੈਰਾਤ ਨਾ ਮੰਗਾ ਤੈਨੂੰ ਕਰੂੰ, ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਮੈਂ ਆਪਣੇ ਪਾਕ ਕਲਾਮ ਦੇ ਵਿੱਚੋਂ, ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਾ ਤਾਲਾ ਦੇ ਮੁਕੱਦਸ ਕੁਰਾਨ ਦੇ ਵਿੱਚੋਂ, ਆਪਣੀ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਅਜ਼ੀਮ ਕਿਤਾਬ ਦੇ ਵਿੱਚੋਂ ਮੈਂ ਇੱਕ ਜੁਮਲਾ, ਇੱਕ ਆਇਤ ਔਰ ਤੁਸਾਂ ਦੋਸਤਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੜ੍ਹੀਏ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ, ਇਹ ਕੋ ਉਤਾਰਨ ਵਾਲਾ ਵੀ ਮੈਂ ਆ ਤੇ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਨ ਵਾਲਾ ਵੀ। ਇਹ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਾ ਤਾਲਾ ਦਾ ਕਰਮ ਹੈ ਕਿ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਇਹ ਡਿਊਟੀ ਆਪਣੇ ਕੋਲ ਰੱਖੀ ਹੈ। ਨਾ ਤਾਂ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਠੂਕੇ ਮਾਰਨ ਵਾਲਿਆਂ ਦੀ ਕਮੀ, ਇਹ ਅਗਰ ਦੀਵਾ ਹੁੰਦਾ ਤਾਂ ਵਿਸਮ ਗਿਆ ਹੋਵੇ, ਇਹ ਸ਼ਮਾ ਹੁੰਦੀ ਤਾਂ ਵਿਸਮ ਗਈ ਹੋਵੇ। ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਤੌਰਾਤ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਦੀ ਕਿਤਾਬ ਹੈ, ਅੱਜ ਤੱਕ ਹੂ ਬਹੂ ਸ਼ਕਲ ਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਕੋਈ ਨਹੀਂ। ਇੰਜੀਲ ਅੱਲਾਹ ਦੀ ਕਿਤਾਬ ਹੈ, ਲੇਕਿਨ ਅੱਜ ਤੱਕ ਉਹ ਸ਼ਕਲ ਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗਦਾ ਕਿ ਫੂਕੇ ਮਾਰਨ ਵਾਲੇ ਆਮ ਲੋਕ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਜ਼ਾਲਮਾਂ ਨੇ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਨੂੰ ਵੀ ਰੱਦੋ ਬਦਲ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਕਰ ਦਿੱਤੇ। ਆਇਆ ਤਾਂ ਅਗਾਂ ਦੀਆਂ ਪਿਛਾਂ ਥੀ ਗਏ, ਪਿਛਲੀਆਂ ਅਗਾਂ ਥੀ ਗਏ, ਪਾਰੇ ਅਗਲੇ ਪਿਛਾਂ ਥੀ ਗਏ, ਪਿਛਲੇ ਅਗਾਂ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ। ਆਪਣੇ ਮਤਲਬ ਦੀਆਂ ਆਯਾਤਾਂ ਬਾਕੀ ਰੱਖੇ ਨੇ, ਜਿਹੜੀਆਂ ਖਿਲਾਫ ਪਾਉਂਦੀਆਂ ਹਨ ਮਿਟਾ ਦਿੱਤੇ ਨੇ। ਇਹ ਧਰਤੀ ਦੇ ਉੱਤੇ ਵਾਹਿਦ ਕਿਤਾਬ ਔਰ ਕਲਾਮ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਦਾ ਆਖਰੀ ਕਲਾਮ ਹੈ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਇੰਦਾ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਬਦਲ ਗਈ ਸੀ, ਦੁਨੀਆ ਵਾਲੋ ਕਿਆਮਤ ਤੱਕ ਮੈਂ ਰੱਬ ਵੀ ਰਾਸਾ ਤੇ ਮੈਂ ਰੱਬ ਦਾ ਕਲਾਮ ਵੀ ਰਾਸਾ। ਨੂਰ ਖੁਦਾ ਹੈ ਕੁਫਰ ਕੀ ਹਰਕਤ ਪੇ ਖੰਦਾ ਸਨ, ਫੂਕੋਂ ਸੇ ਯੇ ਚਰਾਗ ਬੁਝਾਇਆ ਨਾ ਜਾਏਗਾ। ਹੁਣ ਕੋਈ ਜਿਤਨਾ ਜ਼ੋਰ ਲਾਵੇ, ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਾ ਤਾਲਾ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਕੋ ਰੱਖਣੇ। ਅੰਗਰੇਜ਼ ਜਨਰਲ ਮੁਤਹਿਦਾ ਹਿੰਦੁਸਤਾਨ ਆ, ਜਾਂ ਪਾਕਿਸਤਾਨ ਕੋਈ ਨਾ ਬਣਿਆ, ਪਾਰਟੀਸ਼ਨ ਕੋਈ ਨਾ ਥੀ, ਇਹ ਇੱਕੋ ਹਿੰਦੁਸਤਾਨ ਆ। ਇੱਕ ਅੰਗਰੇਜ਼ ਜਨਰਲ ਦੇ ਜ਼ਿੰਮੇ ਇਹ ਕੰਮ ਲਾਇਓ ਨੇ ਜੋ ਕੁਰਾਨ ਹਿੰਦੁਸਤਾਨ ਚ ਮੁਕਾ ਦੇ। ਬੜੀ ਮਿਹਨਤ ਕੀਤੀ, ਬੜੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ, ਮੈਂ ਇਵੇਂ ਮੁਖਤਸਰਨ ਆਪਣੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਗੱਲ ਰੱਖਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਜਾਲਿਆਂ ਵਿੱਚੋਂ, ਸਫੀਲਾਂ ਵਿੱਚੋਂ, ਅਲਮਾਰਿਆਂ ਵਿੱਚੋਂ, ਮਸਜਿਦਾਂ ਵਿੱਚੋਂ, ਘਰਾਂ ਵਿੱਚੋਂ, ਮਦਰਸਿਆਂ ਵਿੱਚੋਂ, ਮਕਾਤਬ ਦੇ ਵਿੱਚੋਂ ਮੁਜ਼ਾਲਿਮ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਕਲਾਮ ਦੇ ਨੁਸਖੇ ਚਾਹਤੇ ਔਰਾਕ ਗੱਤੇ ਖਿਲਾਫ ਸਭ ਕੁ ਨਜ਼ਰ ਆਤਿਸ਼ ਕਰਨ ਦਾ ਆਇਆ। ਉਹਨੇ ਬੜੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਕਿ ਆਉਣ ਵਾਲੇ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਕੁਰਾਨ ਹੋਵੇ ਨਾ ਕੁਰਾਨ ਵਾਲਾ ਹੋਵੇ। ਬੜੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਗਈ, ਹਜ਼ਾਰਾਂ ਲੱਖਾਂ ਨੁਸਖੇ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਦੇ ਨਊਜ਼ੁ ਬਿੱਲਾ ਨਜ਼ਰ ਆਤਿਸ਼ ਥੇ। ਲੇਕਿਨ ਜਲੇ ਯਕਮ ਰਮਜ਼ਾਨ ਥਈ ਵਲ ਮਸਜਿਦਾਂ ਖੁੱਟ ਗਈਆਂ, ਕੁਰਾਨ ਦੇ ਕਾਰੀ ਵੱਧ ਗਏ। ਮੈਂ ਆਪਣੇ ਦੋਸਤਾਂ ਕੋ, ਮੈਂ ਆਪਣੇ ਭਾਈਆਂ ਕੋ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਜਿਹੜੇ ਲੋਕ ਕੋ ਤਨਖਾਹ ਦੇਣੇ ਹਨ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਉਹ ਕੋਲ ਪੈਗਾਮ ਭੇਜਿਆ, ਮੈਂ ਸਾਰਾ ਸਾਲ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਹੈ, ਤੇਰੀ ਮਿਹਨਤ ਕਿੱਥੇ? ਅੱਜ ਕਾਰੀ ਕਾਰੀ ਕਰਦੇ ਹੈ, ਹਰ ਗਲੀ ਵਿੱਚ ਕਾਰੀ, ਹਰ ਚੌਕ ਵਿੱਚ ਕਾਰੀ, ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਕਾਰੀ, ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਕਾਰੀ, ਹਰ ਬੰਗਲੇ ਵਿੱਚ ਕਾਰੀ, ਹਰ ਜਗ੍ਹਾ ਤੇ ਕੁਰਾਨ ਪਿਆ ਪੜ੍ਹੀ ਦੇ। ਤੈਨੂੰ ਤਨਖਾਹੀ ਕਿੱਥੇ ਦਿੱਤੇ ਸੇ? ਉਹ ਤੈਨੂੰ ਮੁਰਾਦ ਕਿੱਥੇ ਦਿੱਤੇ ਸੇ? ਤੇਰੇ ਫੈਮਿਲੀ ਦੇ ਖਰਚੇ ਕਿੱਥੇ ਜਾਂਦੇ ਸੇ? ਤੈਨੂੰ ਨੌਕਰਾਂ ਦੀਆਂ ਫੀਸਾਂ ਅਲੱਗ ਦਿੱਤੇ ਸੇ? ਤੈਨੂੰ ਸਿੰਮੇ ਕੰਮ ਲਾਇਆ ਹੋ ਸੇ? ਕੁਰਾਨ ਨਾ ਰਹੇ, ਕੁਰਾਨ ਵਾਲੇ ਨਾ ਰਹੇ, ਤੈਂ ਕਿਆ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਹੈ? ਕਾਰੀ ਅਜਾ ਵੀ ਵਰਤੇ, ਹਾਫਿਜ਼ ਅਜਾ ਵੀ ਵਰਤੇ, ਮਸਜਿਦਾਂ ਆਬਾਦ, ਮਦਰਸੇ ਆਬਾਦ। ਆਪਣੇ ਦੋਸਤਾਂ ਕੋ ਆਖਣ ਚਾਹਨਾ, ਜਿਵੇਂ ਅੰਧਾਰੀ ਚਲਦੀ ਪਈ ਹੋਵੇ ਨਾ, ਇਵੇਂ ਜੁੜ ਗਜਕਾਰ ਕਰਦਾ ਪਿਆ ਹੋਵੇ, ਬਾਰਿਸ਼ ਦਾ ਮੂਡ ਫੁੱਲ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਪਿਆ ਹੋਵੇ, ਆਪਾਂ ਇਹ ਜੇ ਕਿੱਕਰ ਦੇ ਤਲੇ ਕਹਿਣਾ ਖਰਸੂ ਜਿਹਦੇ ਲੜੇ ਅੱਧ ਤਰੁੱਟੇ ਖੜੇ, ਅੰਧਾਰੀ ਖੁੱਲਦੀ ਪਈ ਹੈ, ਮਤਾ ਸਾਰੇ ਉੱਤੇ ਅਨਪੋਵੇ, ਕਾਰ ਰੁਕੇ ਸੂ ਕੋਈ ਛੱਪੜ ਦੇ ਤਲੇ, ਕੋਈ ਨਾ ਰੁਕੇ ਸੂ ਮਤਾ ਛੱਪੜ ਤਲੇ ਅਨਪੋਵੇ, ਕੋਈ ਸ਼ਤੀਰ ਜਰਾ ਅੱਧ ਨਿਵਿਆ ਖੜੇ ਉਹਦੇ ਤਲੇ, ਕੋਈ ਨਾ ਰੁਕ ਸੂ ਮਤਾ ਆਪ ਉਠਾਏ ਤੇ ਅਸਾਂ ਕੋ ਵੀ ਨਾਲ ਨੇਵੇ,
اولے تو کوشش کرے سے ایسی جگہ دے اوتے ویسے جتھا آر سی سی دی چھت ہووے تے کو بارش تے کو نقصان نہ دے وے اندھاری تے کو نقصان نہ دے وے میں دنیا کو آدھا پیا میرے پیاروں اے بدعت دے چھپر اے بے عملی دے چھپر اے شرک دے چھپر کوئی پتہ کہ نہیں کر لے ٹھہر پوین تو قرآن بھی آر سی سی چھت دے تلے آ قیامت تک قرآن بھی راسی تے قرآن پہن والے بھی راسی ہن وقت ہے تعلق جوڑن دا کہندا نال بول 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 کہندا نال کچھ آواز نال پچھلے وی کہندے نال ہاں ہاں تے قرآن نال چلون اگر قرآن تیرے انگ دی لکڑ کو عزت دیوا سکدے اگر قرآن 20 روپے میٹر والے کپڑے کو عزت دیوا سکدے اگر قرآن تے پائی کو عزت دیوا سکدے اگر قرآن تیرے جالے کو سفیل کو الماری کو عزت دیوا سکدے دنیا چم دی پی جڑے ورکے تے قرآن لکھیج کے ای ورکے کو بھی دنیا چم دی کھڑیے ای غلیف کو دنیا چم دی کھڑیے تے بھائی پھٹی اگر تلے من پہ میں استاد ناراض تھی سن او بے وقوفا اینو تے قرآن رکھ دی بل تلے سے بھی کھڑی سیتا جا کے ادب نہ رکھ اگر دیکھ لکڑ کو احترام مل سکدے قرآن دی یاری کروں تو تے میں اشرف المخلوقات ہے قرآن دا بڑوند خدا دی قسم قرآن تیرا بن گیا سبحان اللہ خلاف بدلاون واسطے قرآن کرلے یاد آدھے جلے قسم چاونی ہوئے قرآن کرلے یاد آدھے جلے بننے دے ایڈے اڈے تھیون دا جھیڑا ہوئے قرآن کرلے یاد آدھے جلے ہوا کہ تین دا ہزار دیونے میں آکا میں کہنی دیونا جھیڑا واد مانے واد چلو میں قرآن تے رکھے نا وہ تو قرآن تو چاہ گیا میرے رب دے قرآن کو میں کڑے کم میں چلا دیتے ہوں میں اپنے مالک دے کلام کو کڑے کم میں چلا دیتے ہوں میں تے کروں پشتا او جڑا بندہ میز دے اوتے باہن دا کم کرے روٹی کرسی دے اوتے رکھتے کھاوے او کو تو بے وقوف اکسے او کو تو پاگل اکسے او کمیز تلے تے شلوار اوتے بدھی بدھا ہوئے او بے وقوفے او پاگلے سجی جتی کبے پیرے کبھی جتی سجے پیرے پاوے چاوے پاگلے رحمت اللہ تعالی محدث ابن محدث قاری ابن قاری امام ابن امام ابا شاہ ولی جلائے پتر شاہ عبد العزیز شاہ عبد العزیز رحمت اللہ تعالی علی محفل دے وچ بیٹھن یہ غیر مسلم ہے آتے آتے حضرت اگر محسوس نہ کرو تو میرا ایک سوال ہے میں کوئی سوال دا جواب دے دیو آپ نے فرمایا میاں میں بیٹھا کت واسطے ہاں او میں قرآن دا وکیل ہاں میں قرآن دا نمائندہ ہاں تو قرآن دو تے سوال کریں دا جل تے میں قرآن دے وچ تیرے سوالے دی مٹی جھڑیں دا جل بول بول دیکھو کیا اعتراض ہے قرآن تے کیا سوال ہے میں کہ سی میں قرآن کریم دا مطالعہ کیتے ترجمے نال پڑھیں اج غیر مسلم قرآن کو پڑھ دے اسا کون سے پڑھ دے انگریز قرآن دا مطالعہ کریں دے او کریں دا جس مقصد واسطے ہے لیکن کریں دا ہے اسا کون سے کریں دے وہ دے قرآن کریم دا 14واں پارہ ہے سورۃ النحل اندے اللہ تبارک و تعالی فرمیندن فیہ تبیان لکل شیء یہ قرآن او کتاب ہے جن وچ ہر شے دا بیان ہے یہ قرآن کریم دی آیت ہے اور ان دا معنی بھی یہ ہوئے فیہ تبیان لکل شیء قرآن کریم دے وچ ہر چیز دا وہاں کہ اگر ہر چیز دا بیان قرآن دے وچ ہے تو شاہ صاحب میں کوئی ہوتا نا سونا بناون دا بیان کتھے ہے چاندی کیویں پڑسی سونا کیویں پڑسی
ہیرے جواہرات کی میں پڑھسن قرآن دے ہر چیز دا بیان ہے ہر چیز دے وچ آسمان بھی ہے زمین بھی ہے سورج چند ستارے بھی ہیں ہر چیز دے وچ پودے ہیں درخت ہیں ہر چیز دے وچ پھل ہیں پھول ہیں پودے ہیں اے دنیا دے سارے چیزاں ہر چیز دے وچ شامل ہیں میں صرف یو کوئی پوچھن چاہنا میں کو قرآن دی آیت دس جن وچ چاندی بناون دا تذکرہ ہوے سونا بناون دا طریقہ ہوے اگر ہے تو میں پوچھتے ویسا اور اگر کہنی تو بل من گن کے قرآن کریم دی آیت ادھوری ہے ناکے سے اگر واقعی ہے سچی ہے تو میں کو سونا بڑا مردہ تذکرہ دکھا سبحان اللہ شاہ صاحب بھی اللہ تبارک و تعالیٰ دا شیر ہاں اگر آول تھوڑا جا نیڑی تھی آپ بہ میں تے کو دسے نا قرآن سونا بڑا مرد کی تھا ہے قرآن چاند ہی بڑا مرد کی تھا ہے سارے لوگ متوجہ جڑے مومن بیٹھے ہیں طلباء بیٹھے ہیں متوسلین بیٹھے ہیں وہ بھی متوجہ ہیں وہ بھی بڑی جرات نہ لایا کھڑے اپنے سوال کو بڑا عجیب بڑا اچا بڑا بڑا سوال سمجھتے بھی بڑے بڑے لوگوں کو میں چپ کروا دیتے اج دے تم شاہ صاحب کیا حال ہے شاہ صاحب کیا قرآن کریم نے سونا بناون دا تذکرہ بھی ہے تے چاندی بناون دا تذکرہ بھی ہے میں کوئی دس دے کو آیت سونے والی چاہیے چاندی والی چاہیے بول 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 بلدی نہیں بھی دیتی بلا بلا میں عنوان روک کے بلتے کو پوچھا تے کو آخا بلا تیرے کو خیرات منگائی نا اونچی آواز نہ چلو ابھی ابھی اونچی آواز نہ چلو شاہ جی رحمت اللہ تعالی نے فرمایا دس آیت چاندی والی ہوے سونے والی ہوے وہ کسی چاندی تے سونے جو مہنگا سونا ہوتا ہے سونے والی آیت حضرت فرمایا چلو کیڑی شے کو سونا بڑے نہیں دل کو بڑے نہیں پتھر کو بڑے نہیں لوہے کو بڑے نہیں او تانبے پیتل ترامے کو بڑے نہیں جڑی شے کو سونا بڑا ہونا وے شے چاوا میں او آیت پڑھ داں تے کو سونا بڑا تے لکھے سبحان اللہ او بھجدا گیا نالو پتھر چاتوس بڑا موٹا تکڑا پتھر بڑا پتھر سونا بڑے چلو چنگا چوکھا داو بنواؤں جو صحیح چلو کوئی تامتا آوے حضرت فرمایا چاہی پتھر رکھے جی اسی میرے ہاتھ دے ہوتے فرمائے کو پہلے صحیح طرح چیک کر گئے مطلب میں آیت پڑھ کے سونا بڑھاواں بات چاہ کسی میں کو نظر آ کہنا اے بڑھاؤں سونا دیکھ گئے پتھر ہے یا سونا تھا نہیں وہاں کے کہنا سی میں چنگی طرح چیک کی تھے پتھر ہے صاف نظر دے حضرت شاہ صاحب رحمت اللہ تعالی نے پتھر گھیتا اپنے ہاتھ دے بیچ پاتا ان دے بعد قرآن کریم جا کچھ آیتاں پڑھیاں بول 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 شاہ جی نے قرآن کریم کی آیت پڑھیا اور پتہ نہیں کہڑے طریقے نال پڑھیا میں اپنے دوستاں کو عرض کرنا چاہنا قرآن پڑھن ایک ہوندا قرآن دے اتوں ہی میں لنگ ونجاں بھی آوندے آیت صحیح طرح پڑھن میرے کن ایک نوجوان نے جڑا مدرسے دے وچ کوئی عرصہ پڑھدا رہ گیا میرے کن فون کی توس میں بڑا پریشان رہنا کوئی نسخہ اکے تو ساں سارے استاد اے تہاڈے کول نہ پوچھو کیا کروں پوچھو میں کہ بیٹا ادھا سپارہ کم از کم تو مصروف رانی ادھا سپارہ منزل روز پڑھی کر ادھے سی میں پانچ سپارے منزل روزانہ پڑھ دا تو سمجھ ادھے سپارے دنا دے پیوے میں چونکہ دوچی آواز نال پانچ سپارے منزل روزانہ پڑھ دا میں کہ تو جیرے پانچ سپارے پڑھ دی یہ پڑھ دا کین بھی یہی میں قرآن دے اتو لنگیا وے نہیں اے سپارہ چھڑا ادھا پڑھیا کرتے پڑھیا اوے کر جی میں پڑھن دا حق ہے میں تقریبا ہفتے بعد والا فون کیتا میں کو نوجوان دے الفاظ یادن ادے میں کو لگدا ہی میں ہے کہ میں قرآن دی تلاوت اجا ہن شروع کیتی ہے مگر تو ہی وہ تو لنگیا گئی ہدل للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناهم ينفقون اور تے اندر لہتے کہنی بٹھا میرا رب آدھا کیا پہ تو میں چھتوں دو تو لنگ آگیا برامدے دو تو لنگ آگیا وہ تلے کمرے چلے وہ تلے کچن دے وچ لے برامدے دے وچ لے اللہ تبارک و تعالی نے جرا کلام بھیجے اندے لفظاں دا حسن دے اندہ مانا دے اندی تفسیر دے اندی تشریح دے اگر قرآن کریم دے وچ اتر کے قرآن کو پڑھا ونے میں منبر تے با وضو بیٹھ کے آتا رب کعبہ کی قسم یہ قرآن دے وچ اے توڑ تے ڈاکو کو اللہ دا ولی بنا سکدے یہ قرآن دے وچ طاقت اے اے قاتل کو خاتم بنا سکدے میں تفصیل دے وچ نہ ویسا او میرا پیر عمر کتھے واسطے آیا ہے نبی سی کول او تے پتہ نہیں او ننگے گھوڑے دے اوتے چڑھتے ہے ننگی تلوار ہاتھ دے وچ اگے اج میں کم مکاون ویندا پیا اللہ فرمایا دے تھا جو تو کم اوندا مکاون ویندا پیا یا اپنا کم مکاون ویندا پیا رستے دے وچ ہمشیرہ دے گھر گئے بھیڑ دے گھر گئے قرآن کریم دی تلاوت دی کچھ آیات سنیں جوان دی طبیعت اتے تلے
وہ شرک دی دلدل شرک دی غلاظت نکلن پہ گئی. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے دربار دے وچ حاضر تھے اللہ دے پیارے نبی, آج تک جو تھے معاف کرو, آج دے بعد میں خادم ہو سا, میرے پاک محمد مخدوم ہو سا. میرے عمر سائیں دی عمر اسلام دے تے کہن لئی ہے قرآن لئی ایویں نا طہ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى. اللہ تبارک و تعالی قرآن کریم لایا ہے میں موتی پوتے کھڑے نے. حضرت عمر سائیں بدل دے گئے, میرے پاک نبی دے خادم بن گئے, اور یہ جے قدمے دے وچ ڈٹھن جو اج تک اٹھائی ہیں. حضرت فضیل بن عیاض امام الاولیاء پہلے ولایت کرو پہلے صرف ڈاکو نہیں ڈاکواں دے سردار ہیں. ایک گھر دے وچ ڈکیتی واسطے گئے نال نوکر چاکر شاگرد وہ بھی نال ہیں جنہیں ڈکیتیاں سکھ دے ودیاں وہ بھی نال ہیں. اندر گئے دیوا بلدا پہ چمنی بلدی پئی ہے تے محسوس تھے بھئی کمرے دے وچ کوئی قرآن بیٹھا پڑھ دے. حضرت اگے تے تن تو سارو کو منو سارے ماں تے دیکھا کون ہے, کوئی نوجوان ہے کوئی بڈھڑا ہے کوئی گزر گئے, یہ کون ہے این ٹائم جاگدا پے ادھی رات گزر گئی ہے. حضرت فضیل ابن عیاض آگا تھے اگو ایک بڈھڑی تلاوت بیٹھی کرندی ہے اور ان کے الفاظ کیا ہیں سورۃ حدید 27 سپارہ ہے. اللہ تبارک و تعالی دا پاک کلام اے بڈھڑے دی زبان دے وچوں نکلے تاں وی نیگر دے تے اثر کر دے. وہ بڈھڑی اما پڑھدی بیٹھی ہے الم یعنی للذین آمنو ان تخشع قلوبهم لذکر اللہ. وہ اجا وقت نہیں آیا ایمان والے تو تے قران پڑھیا ونے تے انہاں دے دل دل ونے, اجا وقت نہیں آیا. جوان نے قرآن سنے بولی عربی ہے لغت عربی ہے, یہ لفظ سنے فوراً اٹھے یاد ہے میرا اللہ وقت آ گئے بس سارے یاراں پاکس واپس جلو. سب نے کسی کو بندے جاگ دے پیا فرمایا نا بس حالی واپس جلو اپنی منزل دے پہنچتے ہیں. آج تک میرے کٹھے رہے آوے آج کانٹا بدلتا پہ آج لین چینج تھی نہیں پہیے ہون تک لوگاں کنوں گھندا رہی ہاں کھسیندا رہی ہاں لٹیندا رہی ہاں ہون لوگاں دے اوتے اپنا سب کچھ وریندا رہا سا لٹیندا رہا سا ہون میں چینج تھی نہ پیا ہون تک میرے کٹھے رہ گئے میرا دل کرے نے ہون بھی میرے کٹھے رہو تے جی اگر میرے نال نہ رہن چاہو او رستہ پے وے تسا جانو تھوڑا کم جانے سارے آ کہسے جی ہون تک کٹھے رہ سے تے ول اگے تے بھی کٹھے رہ سو ہون تک سردار ہوے تے ہون بھی سردار ہوے. ہون قرآن دی ایک آیت نے جوان دا کانٹا اے جا بدلایا دوزخ دے رستے تے ٹرن والے جنت دے راہی بن گئے. میں اپنے دوستاں کو آکھنا چاہنا قرآن وچ اثر ہے پیا, اے ڈاکٹر دا کیپسول نہیں جڑا 2 سال بعد اثر کرن چھوڑ ونجے, اے ہومیوپیتھی دی دوائی نہیں, اے ایلوپیتھی دا انجیکشن نہیں جڑا سال اثر کرے بعد شہر بن ونجے. نہیں نہیں دنیا تے موسم بدل ویسن, دنیا تے اصول بدل ویسن, دستور تے منشور بدل ویسن, قیامت دی صبح آ سکتی ہے مگر قرآن دے لفظ اور معنی دے وچ جو اثر میرے رب نے رکھے کل بھی تھیندا ہا اج بھی تھیندا رہا سی. جنہاں دا عقیدہ نال ٹرسن تھی سی اپ کوئی نہ تھی بسائے ہے جو ایسا قرآن کریم نال تھوڑا جا دل لوں قرآن کریم کو اپنے اندر اترن تا دیوں ول دیکھ قرآن اثر کی میں کریں. کلام خدا میں یہ تاثیر دیکھیں, یہ تاثیر بدلتی ہزاروں نہیں بدلتی لاکھوں نہیں بدلتی کروڑوں کی تقدیر. اللہ تبارک و تعالی دے پاک کلام دے وچ وہ اثر دنیا دی کہیں چیز دے وچ وہ اثر کہنی. میں گفتگو کرنا پیا حضرت شاہ جی بیٹھے ہیں بندہ پتھر چاہتے بولو پتھر چاہتے آیا کھڑے کیا بناونے سی سونا بناونے. حضرت نے چند آیات پڑھیاں, آیات پڑھتے مٹھی دے اوتے دم کی تو نے اور مٹھی کھول لی تو نے فرمایا ون اور دنیا تے کئی سنارے کر بیٹھے چیک کروا ان کر بیٹھے پوچھے پتھر ہے یا سونا ہے. انہیں پہلے آپ لکھا ارے حضرت لگتا ہے کہ سونا ہے آپ پہ فرما بلا دیکھ گن اور چیک کر گن کوئی پٹھی دے میں سٹڑا ہو بھی سٹ گن ادھے نہ سہیں یہ سونا پہلے پتھر آہ اور واقعی سونے لیکن میں کوئی اتر سو آیت پڑی کے لیے وے جو پتھر سونا بڑھ گئے آیت پڑی کے لیے وے جو پتھر بولو بولو پتھر. حضرت نے فرمایا اگر میں کرو سچی پوچھتی تو میں قرآن دی پہلی پہلی سورت پڑھی ہے سورت فاتحہ
میں تو سو سو دفعہ پڑھتے بھی پھوکے ماری کھڑا پتھر پتھر رہندے دل دل رہندے لکڑ لکڑ رہندی ہے سونا نہیں بندی تسا ایک دفعہ فاتحہ پڑھتے سونا کیویں بنے حضرت نے فرمایا میں فاتحہ پڑھی ہوں بل جائے فاتحہ لہائی ہے بل اون دے نال رابطہ جوڑیا میں کو آکھے میرا مالک میں کو سونے نہیں چاہیے میں کو چاندی نہیں چاہیے آج تیرے قرآن دے اوتے سوال تھے مہربانی کر پتھر کو سونا بڑا دے قیامت تک تیرے قرآن دی عزت تے ترچے رہے ہوئے ہیں میں اپنے دوستاں کو اپنے بھائیاں کو عرض کرنا چاہنا جیڑی سوچ ناراض نہ تھی سو ہن کانٹا بدلدا پے تھوڑا جا گالی میں کوڑی آونے تا تھوڑا جا برداشت کرے سو ایویں اوکھی کوئی چھک گال ہے او کافر آیا ہا او پتھر چاہ کے آیا ہا ادا قرآن دے وچ کوئی آیا تے دسو کہ پتھر سونا بن ونے اج اسا مسلماناں دا ذہن بھی تقریبا اوہ بڑیا ودیا میں بڑی معذرت نال اپنے اکابرین بزرگاں کروں میں اپنے دوستاں کو عرض کرنا چاہنا اج مومن دی سوچئے آخر تک سب کو آکھن چاہنا اج مومن پتہ کیا سمجھتے اللہ قرآن ای واسطے لہے جو سویرے سویرے قرآن دی سورت پڑھتے دکان تے پھوکا مارو تے شام تک وکرا ڈھیر تھی رہے اساں ایویں سمجھتے ہیں یا کوئی نہ اساں گاڑی دو تے پھوکا ماروں گاڑی دو تے سواریاں ڈھیر بہن اساں مکان تے پھوکا ماروں برکتاں ہی برکتاں میں اپنے دوستاں کو عرض کرنا چاہنا او بھی آدھا پتھر دو تے پھوکا مارو سونا بن ونے اج میرا مسلمان بھرا دے دکان ایک دو تے پھوکا مارو لو بنیا ونے ایک ویگے تے پھوکے مارو ڈو بنے ونے اج میں بھی مال پڑھاون دے چکراں وچ قران کو گھنم دا او بھی مال پڑھاون دے چکر وچ قران کو گھن آیا قران دے برکتاں بالکل بچا ہیں قران رحمت دین دے قران برکت دین دے لیکن اج دی رات دی تاریخ دے داخل جانا نیلی چھت تے خدا تیری پشت تے صحیح میرا مالک دا اے قران دکاناں واسطے بھیجا وی یا انساناں واسطے بھیجا وی میرا رب نے قران بھیجا کے تے واسطے رب دے میں تا قرآن اپنے پاک نبی کو ہی واسطے دتم جو بکر والے دے اوتے پڑھتے پھوکا مارتے تیرے صحابی بن ونجے سبحان اللہ بول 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 ہاں اٹھے دے چرخواہی دے اوتے اوے بکریاں بھیڑا چراون والے دے اوتے اگر تو ہی قرآن کو پڑھے او جنت دے سردار بن ونجے سبحان اللہ خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا میں اپنے دوستوں کو عرض کرنا چاہنا میرے پاک نبی قرآن پاک پڑھتے دکانہ دوتے قرآن پاک پڑھتے لوگا دیا زمینہ دوتے توجہ نہیں سکتی میرے محمد صلی اللہ اگر توجہ کی دیئے ابو بکر صدیق تھے عمر تھے عثمان تھے علی تھے ابو بکر تاج رہا صدیق اکبر بن گئے عمر جنگ جو ہاں فاروق آزم بن گئے عثمان بزنس مین ہاں سنو رین بن گئے علی چنگا میں بھی محنت کرا قرآن کریم کو اپنے سینے نال لاواں محبت نال یہ قرآن کو دکان والے پاسے زمین والے پاسے زیادہ توجہ نہ کرواواں اپنے آپ کو سونا بڑھاواں او میں خود سونا بڑا میں خود چاندی بڑا اے میں پتھر پڑ تے اللہ دے دربار وچ نہ ونجاں میں لکڑ پڑ تے اللہ دے دربار وچ نہ ونجاں جی میں سونے دا مول سنارے دے دربار وچ ہوندے کل ول تیرا مول بھی اللہ پیارے دے دربار وچ ہوسی سبحان اللہ تو ہی سونا بڑھوان انسان سونا کیویں بڑھسی انسان سونا کیویں بڑھسی قرآن تیرے سینے وچ آسی تو بھی قیمتی بن ویسے غلیف قیمتی بڑھے پھٹی قیمتی بڑھی ہے صفائی قیمتی بڑھی ہے رحل قیمتی بڑھ گئے او گتا کاغذ قرآن والا قیمتی بڑھ گئے تو قرآن کو اپنے اندر جگہ دے قیامت والے جاڑے قرآن بھی تے کو اپنے اندر جگہ دے رہے سی کوشش کرے سو یا کوئی نہ کرے سو میں زیادہ لمبا عنوان شروع بھی نہ کرنا چاہتا میں مختصرا ایک گرو گالی اپنے دوستان دے سامنے تھوڑا جا کھلے انداز نال کرنی ہن میں امید کرے سا میرے جملے میرے بھائیاں دے دل دماغ دے وچ زندہ رہ سن محفل مکوے سی گالی یاد رہ سن واہ واہ دی ایڈی ضرورت نہیں صرف تو سینے دے تے جملے لکھن کہ میرے مالک نے قرآن کو بھیجا کس واسطے ہے میں انسان پڑھ منا میں مسلمان پڑھ منا میں نبی دا غلام پڑھ منا میں نبی دا امتی پڑھ منا قرآن آیا ہی واسطے ہا آج میں قرآن کو بے پاسے کیوں کی دیوے دا قرآن کریم کو بے پاسے کیوں گھن گیا میں قرآن کو ہوں مقصد دے اتے رکھا جڑے مقصد واسطے اللہ نے نازل کیتے پیچھے تیری دنیا بھی پڑھ ویسی تیری آخرت بھی پڑھ ویسی اللہ تبارک و تعالیٰ تو دعا ہے اور رب کریم اسا سب
دی حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرماویں سارے بزرگاں دا سایہ سارے سر تے اللہ تادر سلامت رکھیں اقول قولی ھذا واخر دعوانا الحمدللہ رب العالمین